نی ہور گواران جمبران۔ کل سادار و پرندہ واجہ می‌خورن روزی و نان۔ 18,000 ہلکت خدائے درست داران جسم و جان۔ دست و پاد، چشم و گوش، ہڈ و پوست و استخوان۔ برای بہترین عزت خدایا بخشتا پر آدمان کہ رنگ پر رنگیں پچ و پوشاک، قسما قسمیں آب و نان۔ علم و عقل گون آدمی ایں، بلبل و ہاریں زبان۔ حکمی دستیں من جہانا نائبیں، با صلح و تران پیر و پیغمبر تمامیں نسل آدم بے حکان۔ واجہ مئے ہدا پاکیں ہمائیں کہ دشمنان داتی شکست۔ کافریں فرعون و ہمان جاہلیں نمرود مست۔ قدرتان برز و بلندیں کل شیء جہل و پست۔ رحم رحمی بیار تو کردگار سازندہین۔ تو خداوند کریم، ما غلام و بندگین و جرم عصیان بے حساب نزد تو شرمندگین۔ تو خدائے حق پرست، ما یقینا زانگین۔ واجہ روز و شب با صدق و دل ما 30 جسم کلام وانگین۔ مئے نبی پاکین محمد مصطفی دردانگین۔ ما بہ نام مصطفی یا عاشق و دیوانگین۔ چارتاں یار در ہمان وقت مومن و مردانگین۔ اولاً صدیق اکبر مومنانی تاج سر۔ مکہ جنگ و جدالا شد رسول یار غار۔ گون عمر انصاف عدلا بر خلافتا تیار، نزد شہرا شد پیادہ کت غلام خود سوار۔ شیر چہ بیما لرزگایت واب نیا کوہا مزار۔ ہشترے ساربان پلنگ ات گرک و پس ہور و اوار۔ اجنبی مرد و جنین ہنچتاں برات و گہار، موسم ہوران گورتا مدتاں بش و بہار۔ جست و پرسا ترگایا روز و شپ لیل و نہار۔ ہرچی شریعتا ہلاپ کنت من کنانی سنگ و سار۔ حضرت عثمانا جہانا کو سخاوت بے شمار۔ واجہ نیست آن وقتا گریب و درت پچیں بزکار، یہ ملک دہک و زکاتاں سیرتا مسکین خوار۔ چارمی شیر خدایتان علی نامدار۔ دشمنانی ترس و بیما عادلیں دلدل سوار۔ دائمی قیدت بہ لانکا تیز و زہر سندیں سگار۔ کت فتح مشرق تا مغرب پژنکا چنڈے ڈگار۔ ہر چہار کنڈ و فلک شت حیدر زہم توار۔ گڈ چہ گپ شگوستہ نی منی پہلوان گوشا بدار۔ گڈ چہ یہ گپاں شگوستن پہلوان تو گوشاں بدار۔ پشت کرتاسا ما عجیبیں قصہ وے کشاں دوبار۔ یہ وت پشت کرتاسا عجیبیں، یہ نکتہ ہم کشاں دوبار۔ خوش رکھے یہ آروچ کہ گوستن آدمی و جن و مار۔ ہم یہ گڈ چہ گپاں شگوستن، تو پہلوان گوشاں بدار۔ عبرتا ہم بیار چہ ربا آدمی و جن و مار۔ نی پد ایک دورائے گوزنت واجہ نوبت و وشیں بہار۔ واجہ پد ایک دورائے گوزنت موسم و وشیں بہار۔ یہ کوڑئیں دہر نہ اوشتی نیستیں دنیایا مدار۔ ملایا گو پد ایک دورائے گوزنت موسم و وشیں بہار و نیلگ شہرا بلوچ دادشاہ ہست قرار۔ 5 و 10 دوستداری گون ات ہم رفیقیں بیل یار۔ دائما ہمراہی گونا دست دیر جنگیں قہار۔ آ کوپگا گرکی گوں تیراں نوک و گلچینیں قطار۔ پر وتی ملکئی نداتہ ہچ کسے را گیگ و وار و کسب و کاری کو زمین کوردپاں باغ و بہار۔ مچی کشتا بے حسابا امب و لیمبو و ہنار۔ باغ و بوستانی گڑانا وشتی سیل و ندار۔ دولتیاں رمب و ریچ حاکماں گند و گدار۔ بیٹک و مہمان سرایا نوکر و ہزمت گزار و ہر گورا سوالیگ اتکن رہگداری بے شمار۔ واجہ ہر گورا سوالیگ اتکن رہگداری بے شمار۔ چہ افسراں احتیاج گونا کوچگاں دار و مدار، بنت سردار میر علی خان بزاں من دلا رنجا بسے۔ از بلوچاں داد شاہ گپتواں مرگ و پسے۔ میر علی خان کو شکایت اتکا تہران باز رسے۔ گڑا جستیگے چہ مدہیاں شریں داد شاہ چونیں کسے۔ جاہ و بنجاہی کجایاں ملک بیتا قوم برات۔ کہ اتکگاں بر من شکایت یہ باز کھاں جنگ و بسات۔ دولتا ہچ نہ منی ملک دہ حق و زکات۔ چو جواب دا میر علی خان گوشتی واجہ از من احوالا مہ پرس۔ بیہ و بنیادا بلوچے بلے باز داری بیم و ترس۔ بے گناہ سرگردی بستہ ہپتگی بہ تن و گرس۔ جاہ و بنجاہی کلاتا نشتہ ملک نیلگا۔ بستگی زریں کلاتے کوہ و برزی پرگا و 500 امراہ و تفنگیں جنتی شیری گرگا۔ بادشاہی ملکان نیلی مئے گریباں ترگا۔ گڑا باز رسا بیسیمی داتا اتکگنت آ تیپ و ہنگ۔ پلٹن و فوجی کمانڈر سوجر و جنگی پرنگ۔ دولت ء گوں میر داد شاہ ء نی بیتگ ات کشتیگ و جنگ۔ ہپتگے دعوا و جنگ بی شد دو دیما لشکر تنگ۔ تیر رتکن بے حسابا پوست و حالیکیں پشنگ۔ بازے مرتا، بازے تتکا، بازے بیتا کور و لنگ۔ ہون تتکت مثل آپا گل زمینا زرتا رنگ۔ از بلوچی نام و ننگا داد شاہا داتا جنگ و از دلی رتکا مداری کینگ و تامور زنگ۔ فوج سالار و سپاہا وارتا تیرے پشت ونگ۔ نی پدا پد پرشتہ لشکر رپتگاں تیمسال و ہنگ۔ آ شہر و بازار یلو دا زرتگاں تی قوم و برات۔ از عزیزاں امتفاقیں رشتہ دار چک و مات۔ گوشتی نی نیلگا کوش نکشی من نسگاں درشت و گوات۔ پرشتگاں دولتیاں مئے کوٹ و شہربندیں کلات۔ سوتکگنت ملک و میراث سبز و آبادیں دیہات۔ نی روچ پہ روچ برزا روان بیت شدت و شور و بسات۔ روچ پہ روچ برزا روان بیت شدت و شور و بسات۔ ہر سئین یہ بیلان و براتاں شور کوتیں وت من وتا۔ ہر سئین یہ بیلان و براتاں شور کوتیں وت من وتا۔ آوا ملک و میراث لوگ و بنجا پرشتگاں کل دولتا۔ ہم یہ عزت پرما نہ منتگ، یہ چون بتارن شہرتا۔ گند حاکمانی زدا کشن، آ پبلک لوٹ و گتا۔ ہم یاتاں پدی روچے بیاریت، ہم بہتبارے عبرتاری۔ متنا حقا مگیوتن ہم وایا بلوچی عزتا۔ ہم یہ احمقیں مردے مکن من گند مجلسا پہر و ستا۔ کہ داد شاہ نابود و ننگے پرچے پیدا بی پتا۔ گوڑلیں تیراں کہ زرتا ڈن و ڈوکاں لپتا۔ واجہ ترسنت بہ کوہ و ڈاکا امتفاق و سنتا۔ گڑا گپت و وارت ملک و مردم حاکمانی کنتا۔ واجہ کاری نیستا چہ گریبا بے گناہیں ملتا۔ نی سرپرست ہم نشیناں باز جتا گت و شگان۔ گوشتی داد شاہ مردے بلاہیں باز بستا پہر شان۔ افسرانی دست لگے نیستنے نام و نشان۔ ما پہ عرضی و شکایت کشتا ملکاں ناتوان۔ بر شد و تنا ہلاکیں نان پنڈی میتگان۔ حاکمانی ترس و بیما چیریں بہ کوہ و لدان۔ دادشاہ گر مئے شہرا بیائے ما بگندیں تئی پدان۔ دست و پادانے ببندیں کشنے جانگ و دار۔ گڑا حال کہ عشق و دادشاہ ستکگنتی جسم و جان، گوشتی بند لاکا منی رفیق و بیل و سرچوٹیں یلان۔ خاطروں ششتگ چہ مالا منی دل دلی کیمیں گلان، ہرچی گر نی دیما بتری زر و مالانی کلان۔ راہ و میتگ جہ پہ جاہا دولتیا بستگت، ایری داتا دیم پہ دیما جنگ و سلوات رستگت۔ بازی اشتا، بازی کشتا، بازی بو دز بستگا۔ چندا ماتی بچ دلیریں بے توارا جستگا۔ باز چہ بیم دادشاہ لوگ توکا تستگا۔ نئے یکے چہ جنگ و کوشا دادشاہ گوستگا۔ لشکر لاپ سیرا چہ گوشتا ناو شیر و مستگا۔ واجہ نی کتا قوما شکایت گوں سفیر و افسران۔ گوشتی دادشاہ کپتا مئے ملکا چو وروکیں رستران۔ بے گناہ جنت و پلیتیں مئے شریک و بزگران۔ کوہ و جاگاہی کلاتے نشتگ من گٹ و گران۔ یہ حاکمان و پرمات رعیت، شما کنیت یہ بی سیم و تار۔ دادشاہ ملک تئی برتا، افسرانی گیگوار، گندے ترگن چو مثل شیرا، یہ نکاں کسا کہ مار۔ حاکمانی ہوشی کشتا، یہ کا خدایا، یہ نے میار۔ نی کتی یہ قوم شکایت، گوں سفیر و افسران، ہم یہ دادشاہ کپتگ مئے ملکا، یہ چو وروکیں رستران، ہم یہ بے گناہ جنت و پلیت، ہم یہ مئے شریک و بزگران، ہم یہ کوہ جاگاہی کلاتن، یہ نشتہ من گٹ و گرانی۔ نی حکم کتا شاہاں کہ در بگیجے دادشاہ چمبرا۔ لگتا واجہ حکما با جبری، گوشتی من کشاں اے افسرا۔ اگر نیارے دادشاہ من زندگا نی نیلم ترا۔ کل جاندار و ہدارا رمبتاں با یک برا۔ او پاسگاہی بستا گرمشینی منڈتا۔ لشکرا گپتا دو دیما چپ و انگرا چتا۔ گرکیاں گرند و گروکا برنواں پہر و ستا۔ تیر رتکاں بے حسابا گویا قیامت مچتا۔ جنگ دعوائے عظیمی۔ واجہ گرمشینی کجتا۔ شیر دل و شاہی تبیں مردیں بہ جنگا بجتا۔ حکمت داتا کریما پوج نیمی سجتا۔ قدرت شاہین خدایا چہ گزایا بچتا۔ دولت جنگ گوں بلوچاں دادشاہ پجتا کہ ہفتگی آپی نوارتا وردن و نان و خوراک۔ بوف و بالشت ندیتا ترتا با پشت ہاک۔ آ بی بی گوں پاد شفاداں گشتگاں با کوہ ڈاک۔ طفل معصوم بے گناہیں چہ شد و تنا ہلاک۔ گوں شاہ ایرانا نبیتا ہچ بلوچا جنگ واک۔ احمد شاہ گوں عیالاں چہ دادشاہ بیتا جدا۔ سر گسر بیتا چہ رمبا امر تقدیر خدا۔ ساہتے گونڈینی داشتا گوں شپئی لڈت ادا۔ زیادہ تنگ کت عیالا گپتگا تن و شدا۔ ساہتے گونڈینی داشتا گوں شپئی لڈت چدا و دیمتری کاراں نیا معلوم دگہ نیک و بدا۔ یکیا واک نبیتیں جنگ و دعوا گوں صدا۔ با تسلا و دلیل دست آرتا امردا، پاکستانی فوجاں گپت و واپس داتا پدا۔ نی گوں شاہ ایران رسانتے کہ دادشاہ براتشیں۔ از بلوچاں ما ندیتا گوشتی پہلوان جنگا چشیں۔ رستم مٹیں بزورا دائم جنگا سرکشیں۔ نیستری پرواہ بہ ہچا گوشتی شاہ ما ترا دیما گوشیں۔ گڑا دومی نیمونی ہمیشہ شاہ بد بو ای ہبر۔ گوشتی تو منا بدنامی داتا ملک و کنڈاں شہر بہ شہر۔ ملک امریکہ بیات کہ مردمے سیل و سفر چہ دادشاہ جنگ و کوشا بیتا امراہاں گسر۔ وجہ کشتا مردم دزد و ٹیکاں برتگنت سیم و زر۔ جہ بجا شاہاں شنیدم این حکایت سر بہ سر۔ روس و جاپان و فرانساں داتا نیوزاں ہبر۔ لندن ء انگریز ء بد بو ترکی ء بستہ کمر۔ مصری ء تیاری کو جنگ ء فوجی کشتا بے قدر۔ پاکستان عالی جناب ء نیست دگہ بیم و خطر۔ از وتی نام و دپیا ستکاں امریکہ جگر کہ ملک ایرانا درتکا دولتے نوکیں دگر۔ BalochMultimedia.com. یبا ترگا مہمان نیلی ہمچو ہپتار مثل ہر۔ گڑا گوں شاہ ایرانا تمامیں بادشاہ بیتاں زہر کہ یک بلوچیا تی تمامیں ملک کرتا چیر سر۔ خاک ایرانی تباہ کو، راج و رعیت در پدر۔ گڑا لوٹتاں شاہانی تمامیں گورنر و زنڈیں وزیر، سیاستدان، فوجی کمانڈر، ملک سردار و امیر، عہدہ داراں واجہ تیپ و سرہنگ، رئیس و جاندار و مدیر۔ بازیا بد برتا ایشاں ٹانٹتاں فوج سفید۔ گوشتی شما کل افسر ہرچے کہ ہستے بے دل و مدح ضمیر۔ حق شمئے پارسی و جیل عمر بر بند اسیر۔ یک بلوچے حالی دستیں تانکہ 7 سالا مگیر۔ شما یا بگریتی یا بکشیتی یا چہ ملکی کشیتی۔ بلے آخر میدانم کہ جنی یا بزرگی زند پیر۔ یا و ملک آسمانی ہمچو کہ منکر نکیر، در نظر پوشیدہ است قدرت رب قدیر۔ گڑا حاکماں بازیا گوشتا چندہائیں افسراں۔ گوشتی واجہ دادشاہ کنت مدتی میر مہیم ہان اندرا۔ آرگیں تیر و تفنگاں چہ دبئی بندرا۔ داتی توشگ و سلاہا نشتگ من گٹ و گرا۔ دست ما ہچبر نیتیں زندگیا تئی گورا۔ نی حکم کتا شاہا بہ جبری میر مہیم ہان مردورا۔ لازم درگے دادشاہا یا گران چمبرا۔ اگر نیارے دادشاہا قید و زندان کن قبول۔ اگر بیارے زند و درہا گڑا باز بخشاں زر و پول۔ ملک سردار و امیراں زر و مالا کن وصول۔ ہاترا ڈہ کپتا سردار من دلا بیتا ملول۔ گوشتی چہ دعا یکے بکن او میر مہیم ہان نامور۔ کہ از چرے اشرار و ٹیکاں من بسے داراں ہتار، مہلتیں پر تو 2 ہپتگ چار و بین کن در نظر۔ لنگے چو حیال کو میر مہیم ہان، یہ موج ما کوہینی۔ کہ چو حیال کت میر مہیم ہان، موج ما کوہین ہاتراڑی۔ اگر ممناں شاہ حکما اتکگت بر من قضا بہ حکم شاہیں قادرا۔ اگر ممناں من شاہ حکما پر من نقصیں دیمترا۔ و دشمنانی چم و دیما من گرگ باں ظاہرا۔ و اے ہبر زنڈیں شگانی نی۔ نازینی، نازینی۔ اے ہبر زنڈیں شگانے تانکہ روز محشرا۔ موت منا دوست و عزیزیں گوشتی صد دفعہ دیما ترا۔ قاصدے لوٹات و آرت و کاغذے شکساتگی۔ حق و مزد و کرایہ 100 تومن پرماتگی۔ قاصدا برتا بہ جلدی دادشاہا داتگی۔ بزاں قاصدا برتا بہ جلدی دادشاہا داتگی و کاغذا ہمچو نبشتہ بیا بہ بئے گوں من دوچار۔ کہ من و تئی زور و کمکاں دادشاہ ہچ دلا شکا میار۔ من ترا دیریں ندیتا بیا کنیں گند و گدار۔ و کاغذ ونتا دادشاہ بستگی۔ نی کاغذ ونتا دادشاہ بستگی لانکا قطارے۔ چوٹیں ورنائی بہ زورتے واجہ ہم تپاکیں سئے و چار۔ برتی ہما جاہا کہ بیتا واجہ وعدہ و قول و قرار۔ من دگہ پادے گلیں دپ کپتگاں شیر و مزار۔ پیش سلام بیت میر مہیم ہان دادشاہ دست بہ دست۔ شہد و وشتکے بلوچی مدتے دیرے نگوست۔ پیش سلام بی میر مہیم ہان دادشاہ دست بہ دست۔ شہد و وشتکے بلوچی مدتے دیرے نگوست۔ چو بہ گوشتے میر مہیم ہان ء دادشاہ پیل مست۔ جنگ و دعوایا یلو کن میر، مکن تو ضد و قصد۔ گوں شاہ ایرانا کتگ من تئی تمامیں بندوبست۔ احمد شاہ شاہا یلو کو، یہ کار تمام گیگ و گورست۔ تو بیا ملاقات بئے گوں ہنگا، گوں تو کمیں کاری ہست۔ خلعت خوبین بخشی کنت ملک سرپرست۔ واجہ چو جواب دا دادشاہ، گوشتی او میر مہیم ہان شور مور۔ ای ہنگ منا داد نبخشی خلعت و تاجے بسر۔ مشکتی حلوائی گونے گراستگی شیر و شکر۔ تو منا چوریگ سمجھے یا شپانکے بز نفر؟ من نیاں پہوال و جٹی میر مہیم ہان پد چکر۔ تو منا پیشا داتا کمکی، بلے نی دست وت اودو مبر۔ میر مہیم ہانا واجہ بڑ نرمی باز جتا گپ و خبر۔ خاطرا ہچی نگوستا دادشاہ سوج و سر۔ نیستا سردارا گلینا ہچ طریقہ راہ و در۔ گوشتی نی غیر چہ مرگا نگنداں پر وتر راہ دگر۔ دادشاہی کت اجازہ بلے گیشتر پہ بغض و زہر۔ گوشتی او دادشاہ یا نصیب رندا نی ما تو ملاقات کنیں رندا دوبر۔ آ پانچی لیٹینتا وتا سئے بر انان و گیگ و گور۔ چٹت پستول کار خرابیں دور دماگیں بے بسر۔ وجہ لگت میریں دادشاہ کپت زمینا شیر نر۔ پنجگ و باسکاں یلو کو زورا در ترین و کمار۔ برزی 15 توار کو محمد جانا زور و سار۔ گوشتی سردار لوٹتے مارا پہ نیمون بلے گیشتر با مکر و ہنر۔ دادشاہ راستے تو کشتہ تو وتی حالا مبر۔ داد و بخشش ترا نی حراماں دولتانی سیم و زر۔ کل ہاتونا دلا شود منی شیریں سردار پسار۔ رب حیراتیں مروچی تو ہم بوشت وتی بہرا ببر۔ یک دمانے گرمشیناں کو جہانے چیر سر۔ آس کہ بازار کپی آ و نزانتیں ہشک تر۔ لاشاری حاکم نوابیں میر مہیم ہان ناموار۔ ارے نو دگر ورنا مڑوکیں، آ سال نوک رودیں سمر۔ محمد جانا تیرے لگے یازدہینا کو سفر۔ ایشان جنگانی حکایات گیشتریں سیت و سمر۔ دشمنا ہاک من دپا بی پتنکارا پنچ بسر۔ من شنیدم این چنین قصہ و جنگ بساط۔ BalochMultimedia.com. گپتگ یا گونڈیں رگامی گوستگ اتا ہور و گوات۔ بادشاہاں ہچ نبیتا مرتگنت مئے قوم و برات۔ فتنہ انگیزیں حسوداں آسے جنگی روکتگ۔ جنگ و کوشا دادشاہ کمبرے نام نوکتگ۔ وت اگر راستیں کہ مرتا بازی گوں وت ہور کتگ۔ مرکیانی دیما دعوا پنجگ و لٹ نبیت۔ تیوک و تنہا یکے گوں صدا مٹ نبیت۔ جنگ و دعوای و بساطا ہچ کسا کٹ نبیت۔ دیرے دعوای یلانی گوستگنت اما و سال۔ ہاس منی چماں ندیتا ملایا گوشت اشکتگ ما ہنچو بحال۔ احمد شاہ، محمد جان و دادشاہ ابن کمال، لاشاری حاکم نوابیں میر مہیم ہان زرزوال، نہ دگہ ورنا مڑوکیں سول و نوکرود نہال۔ نی جنت بہر و نصیبات رب دیدار و جمال۔ کسرا کوتاہ کا کلمہ و بندگانی کمترین۔ شاعری کارے بلاہین ملا چہ تئی واکا درین۔ تو قید و بندا کن زبانا کہ جہان ناباورین۔ باز من روئے زمینا نکتہ چین کیمیا گرین۔ شاعر نام ملا ابابگر یا غریب بزگرین۔ نشتگ ماں ملکے گیابین، ہم قریب گوادرین، قصہی طول و طویلین۔ مچہ دپتران چیر و سرین، نامی ہر دیما زرانن، مانند عطر و عنبرین۔